يعطيك الصحة. Bien. Donc نعاود نقول لكم مرحبا خاطر في الريزو سيغمونتاو. دونك PGCD de 315 et 307 en utilisant l'algorithme d'Euclide. Bon, باش ناخذ العدد الكبير اللي هو 315 والعدد الصغير اللي هو 307. On va diviser 315 par 307. باهي دونك ما يهمناش في الكوسيون، يهمنا انه ريست باش يعطينا ريست ايكال 8. دونك تو كالكول فيه باش نلقاو ريست هو 8. دونك قلنا اذا لو ديفيزور بي ne divise pas le dividende A, alors le PGCD de A et B هو le PGCD de B et R. Donc le PGCD de 315 307 ça revient chercher le PGCD de 307 et 8. Donc de nouveau نستعمل الالغوريثم دوغليد مره اخرى. Donc نقسم 307 sur 8. Donc يعطينا ريست 3. بعديك نقسموا الديفيزور على الريست ديما 8 sur 3. Donc le PGCD de 315 307 هو PGCD de 307 et 8 اللي هو بيدو le PGCD de 8 et 3 اللي هو بيدو le PGCD de 3 et 2 اللي هو 1. Donc نستعملوا l'algorithme de Euclide وناخذوا le PGCD هو le dernier diviseur strictement positif اللي هو هنا مثلا ال 1. Donc le PGCD de 315 et 307 هو 1. باهي خلينا نتعداو مازال لو عندنا ديرني ديفيزور ولا لو ديرني ريست؟ le dernier reste différent de 0 اللي هنا هو ال 1. داكور؟ هذوما لي ريست، هذا ديفيدونت، هذا ديفيزور، هذا ريست. واضح ولا لا؟ هنا الريست لا 8. ايوه on divise A sur B. قلنا le PGCD de A sur B هو le PGCD de A et B هو le PGCD de B et R. donc نعوضوا le PGCD de A et B le PGCD de B et R ونعاودوا نفس الحكايه. le dernier reste différent de 0 strictement positif هو 1. هذاك هو le PGCD en utilisant l'algorithme d'Euclide. باهي alors نتعداو un petit exercice بعد عن exercice de synthèse. باهي دونك هذا فيسع ما نطولوش فيه برشا زاده. Activité 1, passant 64 في المانيوال. Soit un entier n et D un entier naturel non nul. Donc n un entier n appartenant à Z et D un entier naturel non nul. Premièrement, montrer que si D est un diviseur commun de n plus 1 et n plus 9, alors nécessairement D divise 8. Ben. Deuxièmement, on déduire que si n est pair, alors n plus 1 et n plus 9 sont premiers entre eux. كما قلنا هذوما الاعداد ماهمش دي نومبر كونستون كما قبيلي. دونك هذوما دي نومبر فيهم دي فاريابل هما الان. دونك سا سو تريت دون اوتر فاسون. نبداو بالبريمير كيسيون. Alors, قال لك montrer que si D est un diviseur commun de n plus 1 et n plus 9. Donc, on suppose que D est un diviseur commun de n plus 1 et n plus 9. Donc, D divise n plus 1 et D divise n plus 9. هنا خذوا قاعدة. إذا D est un diviseur commun كما هنا de deux entiers اللي فيهم ان بارامتر فيهم فاريابل هنا كما نقولوا هنا الان. اذا انت تحب تلوج على دي كي تقول لي دي ديفيز ان بلس 1 وحدها ما تعطيكش دي. طبيعه دي ديفيز ان بلس 1 وين نعرف عليه دي شنو سابيل نابورت كوا خاطر ان هي فاريابل. تقول لي دي ديفيز اوسي ان بلس 9 وين نعرف عليه. اما كي تقول لي دي ديفيز 5 دي ديفيز 8 نجم وقتها على الاقل نحصروا دي. دونك هنا شنو الفكره؟ يقول لك دي ديفيز ان بلس 1 ودي ديفيز ان بلس 9 سي دي ديفيز دو نومبر فاريابل كيما هكا تحاول تلقى كومبينيزون بين سي دو نومبر لا اللي تعطيك ان نومبر كونستون en utilisant donc القاعده اللي قلنا si D divise A et D divise B, donc D divise toute combinaison entre A et B. Ça divise la somme, ça divise la différence, le produit, ça divise un nombre fois A plus un nombre fois B. Donc نحب نلقى الكومبينيزون اللي تنحي لي الان. الكومبينيزون تنحي لي الان هي سهله برشا. il suffit de faire la différence. Donc هنا نستعمل في التيوريم اللي قلنا si D divise A et D divise B, alors D divise A moins B. Donc D divise n plus 9 moins n plus 1. نشوفوا plus tard في الإكسيس اللي بعده كومبينيزون من أواخر مش ديفيرونس اللي تعطينا هنا 8. فوالا. Donc أي diviseur commun de n plus 1 et n plus 9 automatiquement il divise 8. Ben, les diviseurs de 8 بالطبيعة هما 1, 2, 4, 8 et aussi moins 1, moins 2, moins 4 et moins 8. لكن هنا D est un entier naturel. Donc, comme le bat. Mais, deuxièmement, on déduire que si n est pair, alors n plus 1 et n plus 9 sont premiers entre eux. Mais, deux nombres sont premiers entre eux. Je m'attends deux nombres sont premiers entre eux. Leur PGCD
égale égale 1. 1. égale Voilà. 1. Leur PGCD égale 1. هذا هو. égale 1. Donc, tu تحب توري deux nombres premiers entre eux, il suffit de montrer que leur PGCD égale à 1. 8 et 9 sont premiers entre eux. Moins 8 et moins 9, leur PGCD ou le PGCD de 8 et 9. Kif, ils sont premiers. Moins 8 et 9. كلهم 8 et 9, moins 8 et 9. Bon, مش بالضرورة يكون des nombres premiers. 8 n'est pas premier et 9 n'est pas premier. Mais 8 et 9 sont premiers entre eux. Voilà. Leur PGCD égale 1. Le plus grand diviseur commun est 1. Ils n'ont pas d'autres diviseurs communs. B. Autre que 1 et moins 1. Ils n'ont pas de diviseur commun autre que 1 et moins 1. Dans N, ils n'ont pas de diviseur commun autre que 1. Ils n'ont pas de diviseur commun autre que 1 et moins 1. Il y a le PGCD, le plus grand commun diviseur, est 1. Donc, à chaque fois que vous voulez montrer que deux nombres sont premiers entre eux, donc normalement, on montre, il suffit de montrer que le PGCD égale 1. Pour cela, qu'est-ce qu'on fait? Nous sommes D, par exemple, soit D, soit D le PGCD de n plus 1 et n plus 9. Donc, je vais changer ici. Donc, plutôt le symbole PGCD. Donc, soit n plus 1, soit D le PGCD de n plus 1 et n plus 9. On va montrer donc que D, je me compte 1. Alors, si D est le PGCD de n plus 1 et n plus 9, alors nécessairement D divise n plus 1 et D divise n plus 9. Alors, bien. إذا D divise A et D divise B, مش بالضرورة هو le PGCD. 2 divise 4 et 2 divise 8, mais le PGCD de 4 et 8 مش 2 هو 4. Donc ما ترجعش. إذا D est un diviseur commun de A et B, مش بالضرورة هو le PGCD. Le PGCD هو le plus grand commun diviseur. لكن تمشي في السنس الأول. Donc je suppose que D est le PGCD de n plus 1 et n plus 9. Donc, nécessairement, D divise n plus 1 et D divise n plus 9. حسب الكسيون الأولى. Bon, هنا زدت avec D كيف إنه avec D strictement positif خاطر هو مش ديفيزور وكا هو PGCD. الديفيزور ينجم يكون positif ينجم يكون négatif, لكن PGCD قلنا il est toujours strictement positif. Donc, mais je répète. D est le PGCD de n plus 1 et n plus 9, donc هو diviseur commun de n plus 1 et n plus 9, لكن هو بما أنه PGCD هو strictement positif. Alors d'après la question précédente, quand si D est un diviseur commun de n plus 1 ou n plus 9, nécessairement divise 8. Et puisque D est un diviseur commun de n plus 1 et n plus 9, donc il divise 8, mais c'est un diviseur qui est strictement positif. Donc il y a 1, il y a 2, il y a 4, il y a 8. Voilà. Donc le PGCD de n plus 1 et n plus 9, quel que soit l'entier n, il y a 1, il y a 2, il y a 4, il y a 8. Bien, on continue. Or, on a une condition supplémentaire. Il y a n est un entier pair. Si n est un entier pair, donc n plus 1 et n plus 9 sont deux entiers impairs. La somme d'un entier pair avec un entier impair, c'est un entier impair. L'entier pair, il écrit 2k. L'entier impair, il écrit 2k prime, مثلا, plus 1. Donc, reste شغط 1. وإلا الأول il est congru. Je معناتها un entier pair. Il est congru à 0 modulo 2. Ou un entier impair, il est congru à 1 modulo 2. Donc, la somme est congrue à 1 modulo 2. Donc, la somme est impaire. Ben, إذا n plus 1 ou n plus 9 sont des entiers impairs. Donc, il ne peut pas, ces deux entiers ne peuvent pas être divisibles par 2. وإذا ما تقسموش على 2 donc non plus على 4 وعلى 8 donc دائما ينجم يكون كان 1. Donc je répète, n étant un entier pair, donc n plus 1 et n plus 9 sont deux entiers impairs. Si deux entiers sont impairs, donc ما نجمش يكون diviseur نتاعهم pair, ما نجمش يكون 2 ولا 4 ولا 8. donc شقعد ما les propositions قعد كان d égale 1. Or d est supposé le PGCD de n plus 1 et n plus 9. D égale à 1, donc ces deux entiers sont premiers entre eux. Voilà pour cet exercice. Alors je passe l'exercice précédent. Il est très intéressant. C'est un exercice très classique. يعني les questions من هذه يتعاودوا في برشا مرات.
اللي هو exercice 1 page 165 في الكتاب. Alors, je connais l'exercice. Pour tout entier n, on pose a égale 2n plus 5 et b égale n moins 3. Ce sont deux entiers variables en fonction de l'entier n appartenant à z. Ben, alors le but de cette question, de cet exercice, c'est comment déterminer le PGCD de deux entiers variables. قبل شفنا كيفاش نطلعوا واحد قلنا فما دي ميثود الغوريثم دوكليد فما كالكولاتريس فما ديكومبوزيسيون هذيك بور دو زونتي كونستون. اما هنا كي نحكيو على دو زونتي فاريابل كيما الاكسس الاخر باقي الاكسس الاخر بارتيكولي شويه فيها كالكونديسيون سوبليمونتير نتاع ان بي ار. دونك هنا نحكيو دو زونتي عاديين quelconque 2n plus 5 et n moins 3 كيما نجم يكونوا n moins 2 و 3n plus 6 اي حد. دونك à chaque fois كي ترى دو زونتي فاريابل كيما هكا وتحب تطلع بي جي سي دي نتاعهم دونك اون فا ترافايي دو لا ميم فاسون كي باش نعملوا في الاكسس هذايا. باهي alors première question, montrer que tout diviseur commun de a et b est un diviseur de 11. شوف الاولى نضربوها في الموانزان والثانيه في الدو وي هكا. وي هذا وشفتوا في النوع هذايا من ليزيكزيرسيس ديما نحاولوا من الاول نحصروا ديفيزور ما نخليوش ديفيزور دو ان هكاك بصفه عامه ولا دو ان بلس نحصروه يولي ديفيزور دان نومبر كونستون باش يولي عندنا دي فالور بارتيكولير نجم وقتها نخدموا عليهم. باهي اثنين on déduire suivant les valeurs de n donc هذا حاجه باهي on déduire suivant les valeurs de n la valeur du PGCD de a et b. بالطبيعه منطقيا logiquement 2n plus 5 ou n moins 3 ce sont deux entiers variables. Lorsque je varie le n le PGCD مش بالضروره باش يكون نفسه. نجموا هنا ما قلناش برشا وقت ناخذوا اون تاتون دي زونتي تلقاو مره يطلع 1 مره يطلع 11 مره ما نعرفش شنو يطلع. احنا نحبوا ننظموا نقولوا فوالا دونك بي جي سي دي باش يكون يا كذا يا كذا ومش هكا هو زاد يا كذا سي ان ويا كذا سي ان. مش تقول لي بي جي سي دي هكا باش يكون يا 1 يا 2 يا 11 بالسلامه. نو وقتاش 1 وقتاش 11 وقتاش هذاك حاجنا به. دي اون ديدوير سويفون لي فالور دو ان لا فالور دو بي جي سي دي دو اي بي. نبداو دونك لا بريمير كيسيون. دونك كما قلت قبيلي هذه معروفه قلنا تفهمنا فيها الحكايه توا. قول سوا دي ان ديفيزور دونك مونتري كو تو ديفيزور كومان دو اي بي دونك ناخذوا دي ان ديفيزور كومان دو ا اي بي. عاده ديفيزور نسميوه دي جاي من ديفيزور. سوا دي ان ديفيزور كومان دو ا اي بي بلي هنا معناتها اونتر بارونتيز ديما حتى في لي نوتاسيون حاولوا خذوا النوتاسيون يسهلوا لكم ويش يصعبوا لكم. مثلا ديفيزور سميه دي باش حتى كي يبدا قدامك بعد في الخدمه دي هكا ديفيزور كي يبدا عندك مثلا انت داخل في الاناليز باش تلقى دي زانتيغرال دوني دون لو تكست. اذا لي زانتيغرال هو قاعد يعطي فيهم دي تي انت بعد لوسكو تو فا دوني ان انتجرال ما عندك انت تو فا ابليكي ان انتجرال حط دي تي باش تبدا كيف هو باش تلوج لير معين. انت تجب تكتب دي تي تجب تكتب دي اكس واذا بار اكزومبل لير ذاك باش تلقى من انتجرال عطاه لك هو من قبل من الاحسن هو كتب دي تي تكتب دي تي خير تكون اوضح لك. انت حاول ديما حتى النوتاسيون نعطيهم سي ما يجيش ان سيركل سي وحنا نسميوه دلتا سميه سي دروات سميه دلتا سميه دي بون شكليات صغيره لكن يعاونوكم حتى في التركيز. سوا دي ان ديفيزور كومان دو ا اي بي دونك دي ديفيز ا اي دي ديفيز بي يعني دي ديفيز 2n plus 5 et دي ديفيز n moins 3. دونك هنا il suffit كما قلنا قبيلي دو تروفي اون كومبينيزون اللي تنحي لك الان. بون هاك تغزن انت هنا عندك 2n plus 5 وعندك n moins 3. دونك هنا السوم وديفيرونس مش باش تنحي لنا الان دونك il faut multiplier les deux entiers par un entier ينحي لك الان. دونك مثلا شنو قلنا هنا نعملوا par quoi on multiplie 2 on multiplie par 2 انا هي الثانيه دو والا بار موانزان. الان نخليوها هذيك هي يعني 2n نخليها والان الثانيه نضربوه بالدو ولا بلوتو نضربوها باش بالموان 2. فوالا ها ضربنا بالموان 2. دونك سي دي ديفيز 2n plus 5 دونك هذيك واضحه وسي دي ديفيز n moins 3 il divise tout multiple de n moins 3 il divise moins 2 fois n moins 3 puis il divise la somme ولا في مع بعضها دونك il divise cette combinaison 2n plus 5 plus moins 2 fois n moins 3 اللي هي كي نعملوا الكالكول نتاعها بالطبيعه هذيك باش تطلع 2n moins 2n تنحى دونك 5 plus 6 ça fait 11 فوالا كيما عملنا من قبيله في الويت. باهي دونك الريزلtat الاول tout diviseur commun de A et B nécessairement il divise 11. Bien.
كملوا. اش باش يكون ملدي؟ باش يكون 11 c'est un nombre premier. Le nombre premier عنده le minimum du diviseur وما قلنا au minimum 4 اللي هما 1 وال11 والموان 1 والموان 11. هنا باش ناخذوا دي c'est un diviseur quelconque، لا قال لي لا بوزيتيف لا قال لي بي جي سي دي لا قال لي حتى شيء. دونك c'est un diviseur de 11 باش يكون moins 11 moins 1 ou 1 ou 11. Je passe à la deuxième question وركزوا لي مليح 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 الكيسيون هذه مهمه برشا. باهي alors السؤال هو déterminer suivant n la valeur du PGCD de A et B. باهي اي مره يقول لك déterminer le PGCD de A et B lorsque A et B sont deux entiers variables كيما هكا tu poses le PGCD وتكتب الجمله هذيا automatiquement soit D le PGCD de A et B alors D divise A et D divise B avec D strictement positif. وبعد تو نحكيو. Donc باش نطلع le PGCD de A et B suivant n avec A et B des entiers je dis bien variables. ما فماش algorithme à faire ولا حاجه هنا. sont deux entiers variables. Donc je pose le PGCD de A et B هو D. Si D est le PGCD de A et B, alors D divise A et D divise B avec D strictement positif. هنا على خاطر هو PGCD و le PGCD est un entier strictement positif. D'après la question précédente, tout entier qui divise A et B باش يكون يا moins 11 il divise 11 باش يكون يا moins 11 يا moins 1 يا 1 يا 11 mais puisque D est strictement positif donc à deux valeurs possibles هما يا 1 يا 11. donc ال A و ال B هذوك هما 2n plus 5 et n moins 3. lorsqu'on varie le n كان تحب انت بعد وحدك varie le n اللي تحب انت اي entier dans Z تاخذه تلقى بي سي دي باش يكون يا 1 يا 11 مره 1 مره 11 مش الترني بطبيعه باش يكون 1 1 1 11 11 11 اي حاجه باش يكون المهم اي دو زونتي تاخذهم في الدنيا تعوضهم بالا والبي غاديك باش تلقى بي دي يا 1 يا 11. مش هذا الصعيب. قول هو لقيناها من شنو الحكايه؟ مش هذا الصعيب. اللي حشنا به اللي فيه خدمه هو الكونكلوزيون باش تكون بون باش تقول لي دونك مو تحب على البي جي دو اي بي هكا يا 1 يا 11. السؤال مش هذاك وقتاش 1 وقتاش 11 سويفون ان. هذا هو باش نعرف انا منه هكا كي نشوف الابليكاسيون الثالثه اوز الابليكاسيون الثالثه. فهمتوش الابليكاسيون الثالثه شو علاقتها بالاكزرسيس؟ هاي راه قولوا لي عندها علاقه بالا والبي الاولانيين ولا؟ خذا كانه الان خذاها بالطبيعه دوزة هاكا خذا الان هي 12 على بويسونس 3120 هكاك ولا؟ دونك هي ابليكاسيون تاع ليكزرسيس تاع الكيسيون الثانيه والاولى ابليكاسيون تاع الكيسيون بريسيدونت. دونك نجي دونك هذوك لي دو نومبر اللي عطاهم في الابليكاسيون الA تكتب 2n plus 5 والبي تكتب n moins 3 لكن avec n هنا ان اونتي بارتيكولير. دونك 100% حسب اللي شفناه تو انه سي دو نومبر بي جي نتاعهم باش يكون يا 1 يا 11. دونك باش نعرف انا 1 ولا 11 باللي باش نعملوا تو دونك لازم نعرف n. اني ان تعطيني دي ايجال 1 واني ان تعطيني ان ايجال 11. باهي الو ركزوا معايا مال. شوف نعمل هنا نجي نرجع للسطر ونقول جو سوبوز كو دي ايجال 11 وهات نطلع الان. ومش باش تكون خدمتين هنا باش تكون خدمه برك. تو تشوفوا علاش. اذا نخدموا بار ايكيفالونس اذا الخدمه تاعنا تمشي بار ايكيفالونس شوف الفرق بين لامبليكاسيون والايكيفالونس ابار الفرق نعرفوا الكل لكن اون بريف ساع برمي لي ديفيرونس بيناتهم اني اذا بي امبليك كو مش معناتها نون بي امبليك نون كو. اذا بي امبليك كو ما يعنيش اني نون بي امبليك نون كو. مثلا يقولوا اف اي كونتينيو دونك اف اي ديفيني صحيح؟ ما يعنيش اني سي اف ني با كونتينيو alors elle n'est pas définie. لا نجم تكون ماهيش كونتينيو وتكون هي ديفيني. لكن الصحيح لوجيكمون انه سي بي امبليك كو نون كو امبليك نون بي. si P implique que, non que implique non P. Si F est continu, alors F est défini. هذه في جرتها معاها. Si F n'est pas défini, alors elle n'est pas continue. بالطبيعة si elle n'est pas définie, اقف غادي وين ماشي déjà. Elle n'est pas continue. L'équivalence إذا هذه صحيحة هذه صحيحة وإذا هذه غلطة هذه غلطة. P équivalent à Q
non P équivalent à non Q. Ben, donc احنا كي نقولوا D égale à 11 نلقاو équivaut à N ما نعرف شنو. دونك نجموا par suite اذا par équivalence الاخر اوتوماتيكمون نلقاوه من ريبونسات. Ben, attends نرجعوا له. Alors voyons quand est-ce que D va être égal à 11. Alors on suppose que le PGCD de A et B est égal à 11. Ben, je m'attends D égale à 11. D هو le PGCD de A et B. يعني le PGCD de A et B égale 11. 11 Donc, à ce moment-là, 11 divise A et 11 divise B, B. puisque هو le PGCD. من توا دونك حطيتها en gras بالاحمر. C'est que هذه ما ترجعش. Si 11 divise A et 11 divise B, ça ne veut pas dire que nécessairement أنه ال 11 هو le PGCD بصفة عامة نحكيو. إذا عندك المعلومة هذه 11 divise A et 11 divise B معناتها 11 est un diviseur commun de A et B مش بالضرورة هو le PGCD ما ترجعش. الصحيح العكس. إذا le PGCD de A et B égale à 11 donc 11 divise A et 11 divise B donc déjà دي ماشي équivalence. باهي نكملوا. دونك إذا الأولى ماشي équivalence من غير ما تخمم بعد تخش كل واحدة تقول زعما équivalence ولا مادام تقص l'équivalence غاديكا دونك كمل بالامبليكاسيون ما عادش يهمك في الباقي تخش كاسة في راسك. إذا عندك 5 6 équivalence وتقص بامبليكاسيون في وسطهم ليكيفالونس ما عادش عندها حتى قيمه تخش تحرق في مخك توا. دونك نكملوا بالامبليكاسيون مش باش مشينا ايكيفالونس. دونك اذا ما تمشيناش ايكيفالونس احنا مضطرين باش نعملوا ريسيبروك باش نلقاو الايكيفالونس. الايكيفالونس حاجه من اثنين، يا يخدمك تمشيك بالايكيفالونس كيما تو نشوفوا ريزوليسيون دي زيكواسيون بعديك شويه اخر. تو نشوفوا اليوم نشوف بار ايكيفالونس سافا مشيت بار ايكيفالونس خارق العاده، ما مشيتلكش بار ايكيفالونس كيما هنا دونك مضطرين باش نعملوا ريسيبروك بعديك. Ben, donc, je dis que D, on suppose que le PGCD, D égale 11. Donc, nécessairement, 11 divise A et 11 divise B. Il y a 11 divise 2N plus 5 et 11 divise N moins 3. ايش باش نعملوا توا؟ ما تقوليش نلوج على كومبينيزون ما نعرفش شنو، كيف كومبينيزون؟ تلوج على البي جي سي دي انت تلوج على الان، لازمك تطلع الان من الجمله هذه. كي يقول لك ان ديفيز 2N plus 5 ولا نمشي الاسهل. كي يقولوا 11 ديفيز N moins 3 كيفاش تطلع الان؟ باش نكتب n moins 3 كي جيتوا عملناو تكتبوا n moins 3 يقال 11 كا دونك n يقال تو نردو كونغريونس par congruence. Donc نردوها congruence تولينا donc 2n plus 5 est congru à 0 modulo 11 et مش او et قلنا منين جاي من d divise 11 le PGCD de A et B égale à 11 donc 11 divise A et 11 إذا ال 11 هو le PGCD de A et B donc 11 divise A et B مش او لا زوز divise les deux. اي هذه عندها قيمه. باهي علاش عندها قيمه؟ لو انت كي تطلع لي الان من الاولى هنا وكي تطلع لي ان من هذه اذا بيناتهم او باش ناخذوا رينيون. اذا الاولى تعطيني 2 والثانيه تعطيني 5 اذا بيناتهم او دونك ناخذ 2 و5. اما اذا بيناتهم اي لازم الزوز يكونوا يعطيو نفس الحكايه. اذا الاولى عطاتك دو فالور باغ اكزومبل بصفه عامه نحكي مش حتى في كونغرونس. اذا الاولى عطاتك باغ اكزومبل نخدم دون ار نخدم في ريزوليسيون دو دو زيكواسيون كيما هكا بيناتهم اي قلت الاولى اكس ايكال 0 و اكس ايكال 1 اي الثانيه ليكواسيون الثانيه عطاتك اكس ايكال 0 و اكس ايكال 2. الاولى عطاتك 0 و 1 والثانيه عطاتك 0 و 2 وبيناتهم اي دونك ناخذ الانترسكسيون اللي هو 0. كي جات بيناتهم او ناخذ الكل. باهي دونك هنا عندنا 2n plus 5 est congru à 0 modulo 11 جاي من هذه و n moins 3 congru à 0 modulo 11 جاي من الثانيه. باهي هنا نورمالمون شنو نعملوا؟ نطلعوا الان من الاولى ونطلعوا الان من الثانيه. كان عطاتنا نفس الان فوالا دونك هذيك الان لوج عليه. كان عطاتنا 2n ديفيرونت بالطبيعه ديفيرونت موديلو 11 خاطر نجم يكون واحده تعطيك 0 وواحده تعطيك 22 ال0 وال 22 موديلو 11 زوج 0. دونك اذا عطاتك دي فالور ديفيرونت من هنا واحده تعطيك ان كونغرو ا 2 موديلو 11 والاخرى تعطيك اي ان كونغرو ا 3 موديلو 11. كيفاش الان كي تقسم على 11 يعطيك ريست مره 2 مره 3 هو ما يجيش. دونك نورمالمون سا فا دوني لو ميم ريزولتا. اذا ما عطاكش لو ميم ريزولتا دونك اللي خرجت منه غلط. دونك دي ما ينجمش يكون 11. تقول لي او قلت لي من الاول دي ايكال 1 و 11 اي دي ايكال 1 و 11 معناتها دي موجود في الانسومبل هذاك حصرته. مش بالضروره ينجم يكون لو انا نجم نلقى الدي اللي نلوج عليه كي نمشيو قلنا نمشيش بكيفالونس. هذيك الفرق بين الكيفالونس والابليكاسيون. الكيفالونس يعني كيما نقولوا احنا الاكزومبل ديما نقولوه انا باغ اكزومبل نلوج على
نلوج على تلامذه معينين. باهي نعرفهم اللي هما في سال 10. نقول التلامذه اللي نلوج عليهم هم موجودين في السال 10. ما يعنيش انه اي تلميذ في السال 10 هذيك هو مليان نلوج عليهم، نجم يكون لوج على واحد ولا اثنين، لكن حصرت غاديك ما نجموش يكونوا لبرا. كي يقولوا دي ايكال 1 ودي ايكال 11 انتهى الامر، ما ينجمش يكون عدد اخر ابار ال1 وال11، مي ينجم يكونش 1 ولا ما يكونش 11. هذه الامبليكاسيون ستاتيك. دونك التلامذه اللي نلوج عليهم هم موجودين في السال هذه. كي نزيد على العكس اي تلميذ موجود في السال هذه هو مليان نلوج عليهم، دونك يوليو التلامذه نلوج عليهم انا هم اللي موجودين في السال الكل. باهي الور دونك هنا اش قلنا؟ قلنا عندنا حاجه من اثنين، يا اما نلوج نطلع ان من هنا ونطلع ان من هنا، والا كان تحب انت بون خاطر باش تطلع ان من هنا سهله، باش تطلع ان من الاولى دونك تعمل كيما عملنا المره اللي فاتت، قلنا نهزوا موان 5 من غادي وما نجموش نقسموا، دونك نضربوا 2 زين، نجم 2 زين نضربوه بال 2 تولي نضربوه بال 3 بال 4 بال 5 نضربوه بال 5 تولي 10 موديلو 11 تولي بون لو حلينا الحكايه هذه تولي ايش تعمل؟ تاخذ السهله واللي لقيته تفيريفي في الاولى. كان لقيت كان هذه اللي لقيتها هنا تعوض هنا تلقى فيريفي دونك سا دو ايتر فيريفي بار لي دو. كان اللي لقيتها هنا ني با فيريفي دونك سيرا با فيريفي بور لي دو. بون الور دونك نكمل هنا. باهي نرجع لهذيك. دونك n moins 3 est congru à 0 modulo 11. دونك هذيك تعطينا n est congru à 3 modulo 11. دونك كما قلنا يا اما نمشي هذه ونلو نشوف n تعطيني n égale 3 modulo 11 والا باش تخش تعمل في خدمه كبيره تاخذ n égale 3 وتعوض هنا وتشوف اسكيلي فيريفي تو سامبلومون. دونك ناخذ n égale 3 modulo 11 ونعوضها في 2n بلس 5. نعوض n بار 3 هنا ماني لقيت 3 نعوض n بار 3 2 fois 3 تولي 6 6 plus 5 تولي 11. Donc, si n est congru à 3 modulo 11, le 2n plus 5 va être congru à 11 modulo 11, il y a 0 modulo 11, donc elle est vérifiée. Donc, ça veut dire quoi? Ça veut dire que Zouz Adoma, pour n égale à 3, ils sont vérifiés. Donc, Zouz chacune n est congru à 3 modulo 11. Ben, كما قلنا دونك تحب تخدم هذه وحدها، تحب تخدم هذه وحدها تعطيك 2n congru à moins 5. 2n congru à moins 5. 2 نضربها بال 5 تولي 10 وهذه نضربها بال 5 كي تمشي من غادي تولي 10n congru à moins 25 و 10 موديلو 11 تولي موان تلقى 11. اما هكا اسهل. دونك تخدم الثانيه اللي هي اسهل طلعها الان هكا لقيتها نعوضها في الاولى جو مونتر كالي فيريفي بار لا بروميير فوالا. دونك في الاخر تعطينا n congru à 3 موديلو 11. دونك شو لقيت تو؟ لقيت سي دي ايكال 11 alors nécessairement n est congru à 3 modulo 11. تويك هنا لازم تكون ايكيفالونس. علاش؟ باش نقولوا في الكونكلوزيون شو باش نقولوا احنا في الكونكلوزيون؟ نقولوا دونك باش نقول لك وقتاش دي ايكال 11 باش تقول له سي ان كونغرو. احنا ما قلناش هنا سي ان كونغرو ا 3 الور دي ايكال 11. لا لا سي دي ايكال 11 الور ان كونغرو. لا نحبوا سي ان اي كونغرو ا 3 موديلو 11. سي ان اي كونغرو اعطيني الان كي تعطيني ان انت نثبتوا الان هذايا اذا هو كونغرو ا 3 موديلو 11 الور لو بي جي سي دي باش يكون 11. ولازم تكون ايكيفالونس باش نقولوا زاد سي ان ني با كونغرو ا 3 موديلو 11 الور دي مش باش يكون 11. دونك باش يكون وقتها باش يكون وقتها بالطبيعه مو دي باش يكون دي يا 1 يا 11 يا 11. باهي دونك هنا باش نكملوا. ثبتوا معايا ليكيفالونس تاع ثبتوا معايا. باهي هذه ايكيفالونس هذيك علاش نثبت في الايكيفالونس؟ خاطر كي نعمل ريسيبروك اذا عندي تروز ايكيفالونس في الاخر بارتو مش لازم نقعد نرجع بالوحده نمشي طول حتى اخر ايكيفالونس. هذه ايكيفالونس علاش؟ خاطر شو عملنا هنا 11 ديفيز 2 n بلس 5 et 11 ديفيز n موان 3 دونك 11 ديفيز a 11 ديفيز b. هذيك a وهذيك b ما عملنا حتى شيء. باهي هذه ايكيفالونس. علاش ايكيفالونس؟ كي تقول لي 2 n بلس 5 كونغرو ا 0 موديلو 11 اش معناتها؟ مو معناتها 11 ديفيز 2 n بلس 5 وهذه معناتها 11 ديفيز n موان 3 دونك سي ايكيفالونس. حتى هذه ايكيفالونس. كيفاش ايكيفالونس؟ هاي اذا n ايكال 3 هذه اش تعطيك؟ تعطيك 3 موان 3 تعطيك 0. وهنا قلنا تعطيك 2 fois 3 plus 5
قلنا 11 تعطيك زاده 0. دونك هذوما التروا سون دي زيكيفالونس. قعدت كاين مشكله وين؟ كاين مشكله هنا. بور سلا شو نعمل انا في ريسيبروك؟ دونك نخرج من اللي وصلت له اللي هو ان كونغرو ا 3 موديلو 11. وين لازمني نوصل باش تولي ايكيفالونس الكل؟ لازم نوصل وين؟ دي ايكال 11. اي ايكال 11. نقعد نعاود بسطر لا ما نعاودش بسطر نمشي طول لوين؟ نمشي طول ليكيفالونس الاخرانيه اللي هي هذه. هذه ايكيفالونت لهذه، هذه ايكيفالونت لهذه، وهذه ايكيفالونت لهذه. دونك هنا وقفت، هنا وقف بين اثنين، وقف بين اثنين. دونك نرجع لهذه اوتوماتيكومون من غير ما نقعد نعاود بسطر. دونك ديجا عندي l'équivalence n est congru à 3 modulo 11 équivaut à 11 égale à a et 11 divise a et 11 divise b. فوالا مشكلتي هنا هذه اللي ما ترجعش. باهي دونك فما خدمه صغيره برشا باش نزيدوها هنا باش تولي ترجع، صغيره برشا في ستارت. 11 divise a 11 divise b قلنا ça veut pas dire que 11 est le PGCD لا، لكن كي نزيدوها ايش معناتها 11 divise a et 11 divise b؟ ترى ذكروا لي فورمولا هذه شفناها المره اللي فاتت وقت عملنا ديفينيسيون تاع البي سي دي. قلنا سي ان انتي كا ديفيز ا اي ديفيز بي alors nécessairement il divise le PGCD de A et B على خاطر PGCD هو le plus grand des diviseurs. donc اذا فما اي ديفيزور de A et B باش يكون هو بيدو ديفيزور du PGCD de A et B. صحيح ولا لا؟ صحيح ولا لا؟ كي نقولوا 8 8 و 12 قداش بي جي سي دي نتاع ال 8 و 12 اكبر ديفيزور كومان بيناتهم قداش 8 و 12 4 4 اي ديفيزور اخر دو 8 و 12 باش يكون ديفيزور دو 4. شنو ديفيزور اخر دو 8 و 12 مثلا 2 ولا 1 يصير ديفيزور فوالا. دونك كي نقولوا هنا 11 ديفيز ا اي 11 ديفيز بي دونك نيسيرمون 11 ديفيز لو بي جي سي دي دو ا اي بي اللي هو شنو بي جي سي دي دو ا اي بي اللي هو دي. اي تراه توا ارجعوا لي شويه شفتوا الفلاش هذاك ولا مش قلنا في البريمير كيسيون دي ديجا il divise 11 صحيح ولا شو ولا عندنا ولا عندنا 11 ديفيز دي ومن الاول بالكل عندنا دي ديفيز 11. شو قلنا بكري بارح سي ا ديفيز بي اي بي ديفيز ا ولا قبل قلنا شو قلنا ترى اي ايكال بي لا او موان بي بس سمعت اي ايكال موان بي ايكال موان بي ترى الكل في الكل اي قال لك وا بي او موان بي A égale à moins B, voilà. Donc, valeur absolue de A égale à valeur absolue de B. Donc, si D divise 11 et 11 divise D, donc D, je peux dire il y a 11, il y a moins 11. Or D, qu'est-ce que nous savons? D, il est comment? Il est strictement positif. Donc, je peux dire mal D, يكون كان 11. Voilà, شو اللي عندنا؟ ولا عندنا équivalence. من الاول ورينا اذا دي égale à 11 alors n est congru à 3 modulo 11 réciproquement si n est congru à 3 modulo 11 alors d égale 11. دونك هذوك هما العداد اللي يعطونا دي égale حصرناهم من الاول قلنا دي ما يكون 11 الا ما الان يتكتب بالطريقه هذيك 3 بلس 11 كا هذيك قلنا من الاول n congru à 3 modulo 11 معناتها n égale à 3 بلس 11 كا. دونك شو ورينا من الاول دي ما يكون يقال 11 الا من الان يتكتب بالطريقه هذيك. لكن بالكش العديد اللي مكتوب فيهم 3 بلس 11 كا فيهم جماعه هكا مندسين في وسطهم زايدين نغربلوا توا احنا في ريسيبروك نغربلوا. شو معناتها نغربلوا؟ هاد ناخذوهم اللي زين يتكتبوا 3 بلس 11 كا الكل. شفنا شنو شفنا اللي كلهم يعطونا دي يقال 11 انتهى الامر. ملا اذا دي يقال 11 دي يقال 11 سي سولمون سي ان كونغرو ا 3 موديل 11 فوسي لا كونكلوزيون. تعطينا الكونكلوزيون مو تحبوا قداش دي يقال 11 donc n est congru à 3 modulo 11 équivaut à d égale 11. Et si n n'est pas congru à 3 modulo 11 d مش باش يكون يقال 11 علاش؟ خاطر ايكيفالونس قبل مربوطين ببعضهم الزوز. هذه موجوده هذيك موجوده هذه ما صحيحه هذيك ما صحيحه. donc si n n'est pas congru à 3 modulo 11 donc d ما ينجمش يكون 11. هو شنو الدي؟ يا 1 يا 11 مو هكا ولا؟ اذا ما ينجمش يكون 11 باش يكون مال باش يكون نسيرمون 1. voilà la conclusion. Donc, le PGCD de A et B, est M1 et M11. Quand est-ce que D égale à 11? D égale à 11 si et seulement si n est congru à 3 modulo 11. D égale à 1 si seulement si n n'est pas congru à 3 modulo 11. Il est congru à أي عدد congru à 2, 3, 2, 4, 5 تحب انت إلا ذاك. Une toute petite remarque هنا.
دونك هنا ما كناش نجموا نخرجوا من دي ايكال 1 ديجا ما فماش كونغرونس موديلو 1 الكونغرونس قلنا تبدا شو معناتها موديلو 1 موديلو 2 دونك هنا كان جا السؤال باغ اكزومبل هنا خاطر عطاك بشوي بشوي كان نجم يقول لك مثلا déterminer n pour que A et B sont premiers entre eux déterminer n pour que A et B soient premiers entre eux تعمل نفس الخدمه ما جابش تلقاها طول بريمي اونتر تخدم هكا تخدم هكا تحط دي ايكال 11 تك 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 تلقى دي ايكال 11 هنا دونك عكسها دونك كي نجرب انت هنا تاخذ دي زونتي هنا بون يتعوض عدد كي كونغرو ا 3 موديلو 11 تلقى البي جي سي دي ايكال 11 وعوض اي عدد كي ني با كونغرو ا 3 موديلو 11 تلقى دي ديفيرون دو 11 دونك هنا باش توفى مازال اقل من دقيقه باش يوفر الانسترومون دونك جوست نبعث لكم اللين باش نكملوا شويه مش برشا دونك جوست نكملوا الباقي دونك اون فا اريتي لا تو نرجعوا à tout à l'heure